إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم صل على محمد آل محمد وآل محمد بابا زملان سلوى بارمشن شاہ اپنی بارگاہ میں قبول اللہ پاک انہوں کو نال بھراوا دے نال خاندان دے نال تو سمونا دے بستا رکھے کمر پاس حاجی اکرم مالک زندگی اندراز کرنا جتنے ٹرائے و صدقہ رسول دی دھیلا مالک تھا وہ کہیں دا محتاج نہ کیا بارگرام شاہ جی حسن مالک زندگی اندراز کرنا دے سردار سجاد احمد خان مالک خضر دی زندگی کرے ہر میدان وچ اللہ کامیابیاں کامرانیاں نال نوازے سلوات پڑھو میں ذکر پاک شروع کرا کیسا نواز بادشاہ دا ظہور ہوئے میری سین دا گھر وسے تہاڈی ساری اکھاں دیکھیں اچھی سلوات پڑھ لو بابا قانون ہے فاج دی برتھیندا
سيدنا دے حجت کرنی ہے تمام دیوڑا اینا کوئی نہیں پانی مانگ آدھے بابا تیرے ہتھاں دے نہیں کربلا دی گرم ریت تے سما پانی ہیویں منگا جیویں تیری ماں حق منگا صابر محمد دے بادشاہ حسین بابا صرف صابر نہیں صابراں دا سلطان ہے کیڑا صابر ہے پیو زمین ایڈا ہی گرم آدن ابال ہائی نے کلے ابا اتے چھ ماہ دالی ایلیس گھر ترپ ہے بادشاہ سمجھے ریت گرم ہے اسمر ریت گرم ہے آدھے بابا بہن گرم ہے فرمینن تڑے پھنے بابا کیوں فرمینن دریات ریکھ نبی نال نبی رسول نال رسول پتول نال پتول تیرا میرا امتحان دے کھڑائے نا دے ماہ دی عزت دواستے ہی میرے تلوں چادر کٹ کہیں لے چادر کٹیس ہر نبی دی آواز ہے واہ حسین واہ علی اصغر پیو پترہ ساری لج رکھ چھوڑ نو لکھ دی اکھی چک پا کیا دے نام نیحاد مسلمانو بابا سچے بابا نہیں پیدا میں پیدا ایک دفعہ نہیں ترائے دفعہ دیل جس سے ناکر دی گواہی دیس بابا تیر آلے کل تیر اٹھے نیزے آلے کل نیزہ تلوار آلے کل تلوار حیوانہ دیئے گوھنیاں زمین تے ایک میں دے پاسے دے قدم دے وہ چوکھا بھی سی دریا دوپے وہاں دے ظالموں دے ظلم نہ کرو مطا آسمان توٹ کے زمین دیا بنے مطا زمین سجیدہ پنگل بنے تیرے میں لہ دے پہے اوڑے مخالف فوج ہتھیار سٹے پہلی اثر خیمت رکھ پی دے حقل بار کیا دے بھین آتی ہمیں بھیند پی نہ ٹور سکتے تلوار چاہ سکتے ہیں جنگ کی میں پرے سے ایلی اسکارا دے خیمے دے در تیرا آپ بھرا دا حملہ دے پہلے حملے مخالف فوج ہتھیار سک چھوڑ بہت سونا روپ ہے نسل تباہ ہوئے ہمارے میرے ساتھ دی شیمہ دے پاس دیکھے دے لانتی جنگ شروع کرائیے تم لانت حصت نتیجہ مخالف کینگی حرملا یاد اللہ نتی ہونے چھنڈا شربت پیتے چھنکا کر آکے ستو یاد جگہ لانتی لانتی لے وہ تو کپڑا لہے یاد جلدی کر جا تین چاہ آجل مہدان کیوں جانگ موک نہیں گئی غازی دے آدھے 32 سال دا غازی نہایا سے 6 ماہ دا غازی واتا ہے بچلے دینل تلے باؤ حسین بچہ چاہے 6 ماہ دا منگا پانی اس قائب پلٹ گئی ہے میدان کارزار فوج مخالف جڑوے تیر چاہ یہ تیر چاہے میں پڑی میں نامی سے شعبہ تیر دے مانی ہے ترہ مہار جناب انیس ایک شیخ ہے تیر سے شعبہ گلے پر انتہائے ظلم ہے ورنہ اصغر کے لیے تو کافی ہوا ہے تیر تھی میں سندار صاحب آج نیٹ پہ لکھا گا بچہ پڑھاؤ سی میں سائنس آدھیے 6 ماہ دے بچے دا وزن 8 یا 9 کلو وہ اندرہ ہمرے جڑا گھر ہوئے سب چھائر میں گھر نہیں سمجھے وہ وزن امال ہمرے جائے خان جڑا گھر ہوئے دیکھو ہر شائع وقت ملے کہ یمدو دا مسافرہ گرمی نہ بہت سمائی اگلی گل جڑی لکھی
سائن ساتھی ہے بچے دا وزن 8.9 کلو ہر شامل گل انگو لکھی ہوندی ہے نا سن کے نہ رہے میں نہ نہ نہیں چاہنا پیا جو پردے تو بھیڑی ہو سن انہاں دی جھولی 6 ماہ دے بچے ہو سن بابا سپیکر بنا میں
مائنس پڑھا تیر تے نہیں سکدا ان شاء الله ميلادنا كيتا متير مان دروازه تما بیٹھی آئی درنا کر اے او مستور جگت ہے جب پیو تیر کمار رکھ چھوڑا میں سے تیر چایا کمان پایا ستوی کناد درد علی دنوں گولی لئی چھپر گئے اور ملد گرد نشانا گھر گیا دی اسوارا ما جد بھئی کر دی آئی پر جائی دے ہر جات رکھیا بیتے پہ کرے نیا دیا وہاں ترے کے حد اور میں میرے ماں سوم دا منگا پانی ہے ستر یا دو پہوانے اے ظالم تیر پیا مرے گئے انا ایدہ غریب سمجھے تیرے بھیڑا کو میں جنگ کرے نیا بیویا دیے بے شک کرے ایک دفعہ میں دو دیکھ دسا تو کہہ دی تھی Thank you.
اسے روح دارا بھی سبید آلم مجتہ دے آزم میں او فرمین مومنا جہر مچھری پانی تو بہران میں پہلے طرف دیئے جہر طرف نہیں سمزی طرفتان تبدیل کرن دیئے بھائی کیئے علامہ صاحب فرمین اللہ دے طرفتان تبدیل نہیں کر سمزی مومن کرن دیئے بعد کرن دیئے آدھے مصنع دے بھرا دیئے حالت آئیئے پہلے طرف دارا ہے جہر طرف نہیں سمزا سونا بچڑا گھنٹے پتیر ماں
ਸਰਮਾਨਾ ਜਾਲ